تهدما تتحتات النت كم زل خوينو تهدما ناي معراب تقراي زول كايو زيون كالي أجنداي نالواش نوحز ولا دقائق سلز وصدكو كهبكاية ناواخ مصيه تهدما قن اشتلي انديكيت قبر تانات كاونو سيخا قرب دحريخا قرب يعني تايز قبر زول معراب تقراي بول معراب تقراي سلسة نقرينا اينا وصمون زي سلسة نقرينا اينا قصر حاده ناي سراويت ناي إثيوبيا سراويت أمرارها جنرال زاكل وصيو معراب تقراي أكال بيجي مدر كم زنبر أمبر أكال بيجي مدر أمارا كم زنبر أكال أمارا أكال بيجي مدر يلو بحنساوي حوصن مو كم زنبر أمبر تقراي كم زنبر عين فلتني بل أبال سراويت إثيوبيا زي حدا اتخال أي سراويت تقراي يمتصنا له بتحتن بالعلن يمتصنا له نجر جن ملء مدلاو سلز جبرنا سمين إز بحال عب مقالة زنبرة عب دوار سلز خونه عب دوار كوينو نتكذا زبز بحال نلعلين بين بمادرة نسلمتن ما يصورز خير زل سراويت نتحتى يفانون كمانتن زوج زل سراويت نزيهم كمرح إزي عب دوار غيرنا لنا إلهم مدلاوم قليصهم ولا بعد دمك زودو بعد شتي دم لون زقلصوه عرينا تدالينا لنا إنا نحنا يمصم وخنا ريوم ينازبلي خال أي نطبي اتصال ساي نطبي هدماي هدما يهدم اللويل نبز حلفون أقربنا إنا برقص تحدن تهدمه عسرته حدش ململك عايم زمصلو تعدي سراح الساعة زبز حلا تماهير سيرتيفيكيت حزو صقرز تقوز زبز حلا ولا تماهير سيرتيفيكيت انت حازون صدروه اللي ولو زغللو زي ولو منا عبدان زعتوه ستتنا لسئلنا بسراويت زعتولو سبسي وان بعلمون قحيطهم ناب مسلطنيا زقتولو سلازخونه تتكا يسنون جن ولا انت تتكا قصرن مبزح انت زي كوينو باجتنا يتعدي ايكونومي يتعدي نمعنا وانت زي كوينو كمكت زغل سراويت كم زي كونه نحنا يكوننا بعلم يقمقم ولو ابي نعبنت تمالن مقرن مالن زغورو اخيبا خاب غوندر زينين بس احنا نازلو حزي انديت نو مياز من چلو زبل كمي غرنا اينات زهدم زلو سراويت كنحزن نخل زبل اب عبي چنقتلو اب عبي چنقتلو بعلم زغمغم وي زارب زلهو نزملكتو بتزملكتو عينت اقلال صحيبنا لنا نميديا بز طعم كن نقرب لنا حزي كم زي عينت غمغم غمغيمو ازي سقات تفطرلهم سراويتوني هدم سلازل حده السراويت مارخ سلازل زهدم زلو بايزوي شدشتنا ارمسو عون هيوم يم ايدو ميلنا حبيرنا كاوش تقول سئل زهدم برتنا شطه زهدم 8 شح 9 شح شطمو يهدم 9 شح غزو خب صحو خلاين 3 سنه 1 4 5 كنتال طافت غزا خلاين يهدم له ازي له قليل كيمسلكم 10 تخلت ازريني هو تبقى 10 تخلت ازي زلو بربعه ازي بحمش تازز نبرت عدي هذا 10 تخلت ازز اللوا تمبل 10 تخلت ازي ولا وحداتي هلوو شفاتو تغارو زلو ويم عفار زلو سقطا زلو صلمت زلو نزيم دميرم يم حدا ازز ولو نبل 10 تخلت ازي زي تفرما مو نبز حلفز غلصي اب 10 تخلت ازز ني ناي سراويت معات رايو سبسو لي زاتني بك قالينا تجدده قالي خا عجني قوه بصرغيا خموعل اسقاط لا مبلع يحيشيل ايكونوم عد خم يعنو لرايو ازي ني حزن سلستين بدن بخن جمجمن انديزن هنا بفلاي تاناي قاليت زقرب قوات دالينا ايناتل كن عقايبلنا انا هم يزول تمدلاوم تاي كون كم زغل كنددلا يم حصين مصين حيزوم نتግራይ ዘይፈተን ዋይ ኮነን ቅድም ሕዚ ደርግ ፈቲኑ ዋይ ዝናይ ሕዚ ደርግ ፈቲኑ ዋይ እዚስ ንትግራዋይ ጠጠው ከብሎ ይኽእል ዶ ዝብል ሕተን መምላስ ኣይኮነን ኣነ ይዳለወለው ትክክል እዩ ዓለም ዘፍረዮ ቴክኖሎጂ ሒዞም ከም ዝመጹ ትክክል እዩ ዘሎን ዘለን መንእሰይ ኣኪቦም ከም ዝመጹ እውን ትክክል እዩ ነገር ግን ንዑ ክመልስ ዝኽእል ምድላው ጌርና ምጽናሕ ከዓና ይግድን ስለ ዝኾነ ይዳለወለው ክንዳለለና ናብ ዝብል መንገዲ እخيد ዝደሊ ክምለሰን የሰለስቲን ኣብዚን ዘለካ ወሲኽካ ከተقرب ሞት ዓድል ክበካ
سلستيان زي إنجن بدن بأنكر خن رينا لنا كماي زول كأمة ينايب عليه مالتيو زي نسخة ندقرب كان أي سمعتنا تنتناتات كعاب زي أب ديسبلاي ندقوركو خيدي خلصلي مالتي قصل جروب نصبو ثانك يو هايلي اما انا حيزب سرو مالتس ناغو حفي اتقوم له يمصم له دبارق الكا بمعراب كابتات لنا انا كنت اي مسلكا هايل حويت زحشو ماراجسي ابي احمد هيزي ناب دبي كيدو بسلام دبي ينبر ኢትዮጵያ ግዚያዊ ምሕዳር ፈጢራ እተን ክልላት ደስ በለን ብሓደ ይነብራ ደስ ድልየተን ወሲነን ካነየ ሃገር ዝኾና ካን ከም ኦሮሚያ ከም ትግራይ ሃገረን ይኸዳ ይሕሸን ኢለ እዛም ኣብዚ ትግራይ ከይተጠራጠር ህዝቢ የብልና ትግራይ ጅግና ዝኾነ ሰራዊት እንሄና ትግራይ መጀመርታ ቪድዮ ዘርኢኻይውን ምስክርነት ናይ ጅግንነት ናይ ተጋሩ ታዶና ኣደ ትግራይ ጠጠው ኢላ ነበረተው ጎኖም ገባርያ حاجز يدلي علم غير حاجز زغور و ازو يزبلن الجግንነት ናይ ተጋሩ so تسري ናይ ተጋሩ ጎራይ ኮን ዲፎልት ወይ انا ግን حرام اذا تنلا صباح ንጎ ሓንቲ ጥይታት ማለት ፍልሖ ክብሎም ናማራካ ሳይሃት ክልዎም ስጋት ኣለና ንሕናው ከይና ማለት እዩ ናው ከይን ኸይድ ግን ብልጽግና ኣማራጭ ኣለዎ ሒዝውን እቲ ፈራራት ህድማ ከም ዘልካይ በቀዳማይ ናምነት 6 ዮም ተሪ ለመጽዮም እኛ መዋጋት አንፈልግም በግዴታ ነው የገባነው ስለዚህ እጃችን ሰጠናል አማርኛ ከይላ ያለው መስጠና ይኮነ ይኩራለሁ በደንብ ያ እዚህ ስለዚህ ካላይ እንደገና ማለት ሁሉ ጊዜ ዕላማ ዘይብሉ ናብ ውትድርና ዝኣቱ መንእሰይ ግደፎ ኣብ ትግራይስ ኣብ ኣምሓራ ክልል ኦርጋናይዝ ኮይኑ ዘይፀንሐ ሂዚ ግን ኦርጋናይዝ ዝኸውን ዘሎ ናይ ፋኖ ሓይሊ 2 ዓመት ሙሉእ ውግእ ካይድሲ ልዕሊ 2 ዓመት እዩ 2 ዓመትን 4 ወርሕን ዝገበረ ውግእ ናይ ኣምሓራሲ ነምሓራ ንበይናስ ክስዕር ኣይከኣለን ብልጽግና ተሓቅዶት እንደርብሎ ስለዚ ህዝቢ ትግራይ እቲ ስጋኣትን እቲ ሓደ ስኽፍታን ፈጢሩሉ ዘሎ ሒዚ ኮነ ኢሉ ንምድኻም ሓደ ሰነዳት እውን ያው ንሪኦ ኣለና ንኣብነት ናይ ለማዓንቲ ረኺብና ዘለና ሓበሬታታት ንስኻውን ሕፅረ ቢልካ ክትገልጽ እያ ግንስ በቃ ሕወሓት የተዋፅአኩምን እያ ሕወሓት ጠፊ ኣያደጊም ከምዚ ጌርና ምዕራብ ትግራይ እቲ ጀነራል ዘምፃኻየ ንኣብነት ምዕራብ ትግራይ ማለት ንሕና መሬትና እስካብ መተማ ዮሃንስ ኢልና ኮይና ዝፈልጥዎ ኣለኩም ማለት ሕቶናስ ኣብ ምዕራብ ትግራይ ይኮነ ኣብ ሰዓት ግን ህዝቢ ምዕራብ ስናመረበት ይመለስ ናፍቲ ሕቶን ተመፅኦም ግን ንሕና ንሓቶ ምዕራብ ወልቃይ ፀገዴ ፀለምቲ ሕመራ ይኮነን ናትና ሕቶ እሱ ከመይ ገና ንሓት ማለት እሲ ኣነስ እግረይ ቆሪፅ ክወስደልካ እየ ዝብለንሲ ከመይ ገይረ እየ ናትካ እግሪ ይኮነን ናተ እዩ ልክካትዖ ተይቆረፀንስ ስጉም ትወስድ ክዳሎ ሰለና ከም ዝበልካዩ ምድላ እኳ ንኮይና ዘይኮነሲ ሓይሊ ካሪ ሚዛን ይምዝን ሓይሊ ካሪ እዩ ፀላኢኻ 2-3 ግዜ ዝሓስብ ሶ ናፍቲ ህድማ ክምለስ እየ ግን ብደንብ ጌርና ሃይል ሓወይ ህዝብና ክርድኦ ዘለዎ ይርድኦ እዩ ግን ክንደግሞ ዘለና ጥይት ተይተኮስና ናይ 2 ዓመት ትግራይ ዝነበረ ጨፍጫፍ ፅንተት ናይ ህዝቢ بن دانيال كبرت أواج تجيرو أبي أحمد شوعت هجرات عدي ممسيو زجور النور جفجف من السي تجراي أنا نحل خسي تجراي ثوريرا أي تنبركخن إلو تسلفو تقال سي جيجنا تجادا لاي تجراي تسعري المسوات سقفل جيجنا تجادا لاي كمون وعرتات تجراي نخون تيكونن توحلل زخونه عنتو قالهم كيف هيو لكم دسيلني ميجر جنرال غبره زمسكلكو حد غزي سي كم دينا غبرناس مسغنا لاي سلاز ورك امبر كالي جغنا يلنا تግራይ ኮነ ጀጋኖ ለውና ውዳበና ጠንካራ እዩ ሕወሓት ፈልኽ ዘይብል ውድብ ብምዃኑ ኣብ ቀርና ኣፍሪካ በፖለቲካ በወታደራዊ ዓቅም ዘለዎ ምዃኑ እዩ ናይ ዓለም ዲፕሎማት ናብ መቐለ እናመፁ ዝማየጡ ምስ ክልል መሪሕነት ማለት እዩ ሶ እዚ ንሕር ኮይኑ ተሰራዊት ካነየ ፕሮዳክት ናይቲ مرحنتي. نحنا خوينات زي محراينا
انتاي ربح رخيبنا هاي لا يخزارب لي هاي الحوي تفرخ زبلهم زلون زياد سلا زخونه ايو هذا انا بناتي calculation formula انت سري حسي 7 اسكاب 8 ميتاوي مسام حارة زنبري الرأية حزب حارة نابانا ناب حزبي كم حزبي الرأية زنورو ناب تقراي 360 دقري خوينات بزي محراينا اين مساخاين واقعان نمحارة اين وقين بمبالنا حزب محارة ترديوو تغارسي صلاتنا خونه يخون صقم صلاتنا مالت ሃይማኖት መራሕቲ ኣብዚ እውን ገሊጽና ኢና እቲ ግንባራት ናይ ፋኖ መራሕቲ እቲ ህዝብን ወዓል ህዝብ ኣምሓራ ህዝብ ቅማት ህዝብ ኣጎ ኣብቲ ናይ ኣምሓራ ክልል ውሽጢ ዘሎ ምስ ትግራይና ንስለፍ ኢሉ ኣሎ ህዝቢ ኤርትራ ህዝባዊ ርክክብ ምስ ኤርትራ ህዝቢ ትግራይ ተዓብይ ማለት ብዘይ ጥይት ምትኳስ ኣብዚ ደረጃ እዚ መብፃሕና ልዕሊ 1000 ኪሎ ሜትር ቦርደር زرخبنا مس زيرترا تدم خالي زرخبنا مودحن نحزو تبوردر نوعلت بايتا ازيو نزيو صتا سغات يخونن يلكا سراويتكا كاب ጫፍና ጫፍ ዘይ ተስልፈሉ ብድሕሪት ኮይኑ ዘይ ይወቀካ ኣብዚ ደረጃ ምብጻሕ ናይ ኦሮሞ ሓይሊ ኦላ ዝበሃል ሓይሊ ኣብቲ ናይ ወራር ናይ ትግራይ እውን ምሳና ተሰለፈ ንሱ እውን ሃገር ናይ ኦሮሞ ሃገር እምበር ናይ ብልጽግና ስርዓተ ካይዳ ተቃውሞስ ብመሳርያ ዝገጠመሉ ካብ አዲስ አበባ ወፂኡ ብልጽግና ክልተ ሰለስተ ተንቀሳቀስ ዘይሓድረሉ ኩነታት በጽሕሉ ናይ ቤሻንጉል ናይ ጋምቤላ እውን ገሊጽና ይና ሶ እንታይ ይረብሑ እንተልካኒ ንሕናሲ ጢ ማለት ጽንታው ኩናት ንኽንብል ከለና እቲ ንሕና ግን ውሕልል ዝኾነ ሒዚ ትማሊ ዘይ ተዓደልናዮ ሒዚ ግን ውሕልል ዝኾነ ካይዳ ብምኻድና ፈቶ ተብዚሕና ኣለና ኣብዚዩ መሪሕነት ትግራይ ወታደራዊ መሪሕነት ፖለቲካ መሪሕነት ኣብዚዩ ተሳተፈ ሲቪል ኮይኑ እውን ሚድያታት እውን ኣብ መትከለን ዘለዋ ካብ ደደቤት ባዕሉ ኣብዚዩ ቃልሲ ናይ ትግራይ ኮይኑ ተሰሊፉ ዘሎ ሚድያ ከምኡ እውን ኣክቲቪስት ኣብ ዓለም ሙሉእ ዘሎ ደገነ ውሽጥን ንህዝብና ከፍርሱ ተወጊሶም ዝነበሩ ጸላትናን ምሶም ተሰለፉ ባንዳታት ትግራይን እዚዩ ናት ሓምሸሸ እንታይ ኮይኑ ኣሎ ኣብ ደገ ኣብዚ ቀዳም ሰንበትን ኣብዙ ማኺባታት ተሳትፈ ነራ ሃይለ ሓዊ 95 እስካብ 98 ሚእታዊ ናብ ሓደ ምርዳእ ዝመጻናሉ ብሓጻር ክገልጻ ኣብቲ ወግዕና ማለት እዩ ስፍሕ ዝበለ መድረኻት ወግዕታት ተካይድና ተጋሩ እንታይ ኢላ መስለካ ኣነ ምስ ሃይለ ክጋራጮ ይኽእል እየ ብፖለቲካ ማለት ንስኻ ደስ በለካ ውድብ ክትድግፍ ትኽእል ኢኻ ኣነ እንከም ማለት እዩ ብሓሳብ ኣብ ደገ ስለ ዘለና ብሓሳብን ብሓደ ሓደ ዓቕሚና ክንዕግዝ ንኽእል ነገር ግን ኣነን ሃይለን ኣብነት የዝብ ዘለኹ ዘየባእሱና ክልተ ነገር ኣለዉ ዕላማና ማዕረ ኮይና ንቃለሰሉ መሬት ትግራይን ህዝቢ ትግራይን እዩ ኣብ ባንድነት ርእሱ ዘይኣተወ ኣተሓሳስኡ ኣብ ትክክል መገዲ ዘሎ ግን ኣብ ትግራይ ፍትሒ ዝሐሸ መሪሕነት ዝሐሸ ካይዳ የድልየኒ እዩ ዝብል እውን ንትግራይን ንህዝቢ ትግራይን ዝሓሊ ናብ ሓደ ዝመፅእ መድረኻት ንምፍጣር ተጀሚሩሉ እዚዩ ትናይ ሓምሻይ ግንባር ዝነበረ 4 ግንባር ናይ ሰራዊት ትግራይ ኣብቲ ባይታ ተዋግዐ ዋላ ሒዙ 4 ተዘይሃለወ ኣብቲ ኩናት ግዜ ናብ 4 ግንባር በፂሑ ዝነበረ ሰራዊትና ሓምሻይ ግንባር ኮይኑ ተቃለሰ ሚድያታት ትግራይ ኣብ ደገ ዘለዋን ዳያስፖራ ትግራይን ብሓደ ኮይና ተናቢብና ሒዚ እዙይ ናብ ሓደ ይመፅሉ ኣብ ውሽጢ እውን ፖሊስ ሰራዊት ህዝቢ ትግራይ ሕወሓት ካልኦት እውን ውድባት ዝነበሩ ሒዚ ከም ሙልቅዮም እውንስ ናብ ሓደ ይመፅሉ ንህዝቢ ትግራይ ሒዚ እውን بدم بجيرنا خنم صو خن قالس صلاتنا ناس ناي وشتنا فرخ تيلو يمبر ناي وشتنا تطنكيرو اي خولنا سو ناي وشتنا يطانا خرلو ازيو بدم بينا انا ريسورس ناي حدنت ناي يمصلنا بحده توم فرخ زول زلو توم زحارم زلو توم حرامري زول زلو اب عفار وصيوم اب سقطا خيدم بصلمتي بدبار نولو زلنا ناي بلصقنا سراوي زلو تصقيعهم كمني برها باراخ زولكايو ناي شره جنبار لهم موكيروم مزنورو حليف زها وعبترياس حوحات افريسات تويدو بروباغندا زحس زلبسو او نسو اب عفاريو بصلمتي شالق حدش እንዳውል እንዲም ዘታልሉ ግን ሻለቃ حدش አይኮነን ሻለቃ حدش ነስታይ ተሕጃ ከምዘነ ቪዲዮ ዝጥቀምሉ ሚዲያ ዝጥቀምሉ በራባራኸ በዓፋሪ እንሄ
تبقدما سيحبكم انكو عطحسكمهم قال زبلي تحس ነገር እኮ የለን ጌታቸው ጽሐፉ 15 ኪሎ ሜትር ጥሒሶም አትዮም ዝወሎ ንዕኡ ንኸረጋግጽ ኢልዩ ሃተውተው ዝብል ነይሩ ግን ተዋረድ ኢልዎ እዩ ተመዘን ኢሉ እኳ ይብሉ ናይ ኮሜዲያን ናይ ኤርትራ ሕዝቡን ከጠቅስ መዘንግዕ ሓጎስ ወለ ገብርኤል ይዝባል መስለን ተመዘን ኢሉ እኳ ይብል ምስነት አፍላ ኮይኑ ማለት ተመዘን ኢልዎ እምበር ተጣሕሰውን የለን እንተ ጥሒሶሞውን ብልጽግና እዮም ጥሒሶሞ እሱ ዓዋጋ ከፍሎም ይጽዋሕን ጎን ሪኢና ማለት እዩ ሳኸስተኻኽለል ካይለ ይቀጽለለይ ይረብ هو اي تن بوت حوسوسنا بالكاتا هلك حدش ب ناي شيرا جنبار يلوم زمرحن زله ب بناتنا بناي ناي معراب ارما عصرت حدون ناي 10 دقيقه تخصي خفيت زنبرن ديو ግን እቲ አርማው ዝን ሄናትና ውን በውሕልል ዝኾነ መገዲ ምኻዱ ዝሓደፈ ግዜ ታናይ ብራያ አቶም ዝነበሩ ጥራይና ጋውሒና እምበር ኣብቲያ ውን መኪሮማ ነይሮም እዮም ታ ሃለቅ ሓድሽ زمر حزل لو جنبار تهالت شالك حدش شالك ايو شالك حدش اي برهان اقوغن كاوس حزاتك على ميكي ونبدا ترجعوا اوكي نيشتن حزاتك اصنيحه لغرو قصل حزات الانترنت حزات كان يرايلي إذا تن هلك عيلة بلا شالك خيولس هلك عيلة سلك حياتنا لا قرب so الياتهم إذا فرخنا خذول زلوا سي وسي تنايت هزب تقرأي تاي هون دليل أبدأ نوش زلوا ناب حد النامس إيه بحد الناصر حي كرّن كله هم تقارنوا على مهزسي هم لو خات نايت بلسقنا انتي عينة رعديز مس زلوا سي بلسقنا بعدس مسكرنت أبينا نروحو كم معراب طري لنا نابراي أحمد دو تقرأي مالتي دو تقرأي نابدو كن ملا ساينا نايدو فلي سلتول نابدو كن ملا ساينا زي أخن ود من تاناي معراب تقرأي كن ود أنا نشتلان كوس خلا حستايا حدا سلسنة من دي نقميتنا زلنا نمستواس زأكل سراويت إثيوبيا ازيو أكال بيجي مدرمبر أكال تقرأي كوينة يفلت أني زولا زلنا معراب تقرأي سراويت إثيوبيا جنرالي هم زول زلو قال أي اتهد ما ناي سراويتهم يوم نزي حبيهم يوم هم زول زلو ازيو قمجي ممو يوم already أب دبارق قمجي ممو يوم سالساي تدالينا اينا زبليو ينالنا تتدالينا زبل انا اندرماين كن غورلنا يبلن ولا يدالو تداليوم يوم نايو حقي اب عالم زل تكنولوجي كلهم صيوم يوم يلنا انت نغمغم ايز حيش بحالي تدالينا يوم زول زلو ابي احمد ون بعلي لومي عالم زفريت تكنولوجي كلهم صي يخفسسلكم مبلعليهم يليو بقلصي اطفطط افز بحالا سيلن كم بعسلنتك سدلكم يلو بعسلك صدلكم يلو هذه إيكونومنا إثيوبيا خمزلات تشيطو أمشي تقرأين تزطفئون سلا زي كونه بو درجة جمجمنا كومون تمسخه زبل عينة مدلاو غيرنا انت نصنح يحيش زبل امنة لني نعنات راح يكونن نمحراوني خطفئ نعفاروني خطفئ نعقو نقمانت أو محار حويسنا انت رينا يوم نيرتراوني خطفئ سلازي እተጽምዶ ሲሉ ጽምዶ ብዝብል ናይ ሃይለን ናይ ተሓደን ዘረባ ጥራሕ ኸይድ እንታይ ኮነ ሩይ ዝኾነ ጽምዶ ኸውን ክኽእል ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ምድላውን ብኡ ደረጃ ኾን ክኽእል ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ኤርትራ ብንዕቐት ታዳነን ከየምፃእ ማለት ናይ ትግራዋይ ዓይነት ባህር ኣለዎም እንዲን ሰሙን ክላዚየን ኣበዲየን ከይበፅሓ ዝብል ኣየዋፅን ሓደ ሰብ ናይ ትግራይ ሓደ ሰብ ናይ ኤርትራ ሓደ ሰብ ናይ ዓፋር ሓደ ሰብ ናይ ኣምሓራ كند شحناتهم غيركا مغمغام يدل بحاليان ስለዚህ ድሮን ከምጽን ተተዋሂሉስ አብይ አህመድ ፐር እዚ ሓደ ሽሕ ድሮን ዋላ ከምጽል ከምግምጋም ይحيش ባህሊ ንምንታይ ንዑ ዝአክል ምክልኻል ክትገብር ዝከአል ኩሉ ስለ ተገብረፍት ምድላው
يزنسا بأونتان وصدا خمزة اللوا وصدوا خمزة اللوا تدالوا ولا بحالي كالاي اتو هدماناتاتهم هيمان ويفي ناخن قبرن يمزول زلو ولا انت هذا ما حدا انت هادي مسكن عسرت الناتك انا خنا مصينا نديم زول زلو هيمان ويف كم مخانو قال بقال تزاريو استاوس ابارلاما قريب ابي احمد 10 مليون تسريدلهم نيرترا وايب اوت كغورو مخيليه ايلو قال بقال تزاريبيو قصر حدا ببعمتو حنتي ارترا اندا ولدنا اينا نحدر زبل تزاريبيو قصر هلته زياتهم كم غيركم ترجموا سبز حلن مو سبزحي نعشو نداولكو كم انسسا دفيه اتينا بإرترا نيرترا خاب تحتن لعلي لحس كبلا خيليه يزولا كازل نتقراي ون خاب تحتن لعلي لحس كبلا خيليه يزولا كازل زتنا مسلام مس مالت مسينير حجون نسيم سرح زلو ابز حساب كم زقصرو كم امنو ابز حصوار كم زامنو فليتنا يملنا مالت انديزي اسكا حس تزارب كونه بكلتي النطبي ስለዚህ ንበዝ حسابن ንበዝ حصوارن زغون مدلاو كغورو ايامني ناي ساينس وتادراو ساينس طببن فتفيتهم زولعو فتفيتهم زغلسو عزز سراويتهم زلونا كوميوم ناي شعبياون بزي زحمو يكونن منم طرطر يون تواغاتيو ስለዚህ مدلاوم نوزيز متن كون الله ويلا خلتين بزي اخل علنمو اتناي بيجي مدريو زوللو جن ريخا انت ايسترفنا يمسلكها ويه ناي تግራይ ሚዲያታቱን بقصري وحدات يكونه لدويت حويسكا ببقعتون بزح السنفا يكونه جني يسرحن بغلته مخنيات حدا اي مرحان انت زي تمريحن كعا سبات ስለዝኾኑ بتقمينا تتعالوا يخدلو مبزحته عمت كلا صني عزلا ددبيت بين اقواس 10 حدا غزي فتينهم ابياتهم حجون نقصل لنا كفتنونا يقول يوم نقدميتون نسو اميننا امعدينا اندارنا اينا نخد هزونا ون اميننا ابقعتنا ون تامامين مسفتاري فتصم كابنا هزو متكل معيز بالامنت يبلنا انت عايز بالزلو زودز يزبن رايو بيجي مدر مالتاي مالتي يا مارا نو يبيجي مدر نو يلو بيجي مدر زبحال محرا يلن كفلا هاجر ينيرو نابجي مدر كمي غيركا خمز تحوس كمي غرو نطيقو خمز حوس من يليك نفلطينا امحرا تبحال ازينا يا امحرا يخبل انت خوينو امحرا يهودك زفطراي قدمي يهودك ينبرتنا امحرا زبحال ينبر ጎጃም ኔሩ ወሎ ኔሩ ሸዋ ኔሩ ጎንደር ኔሩ በጌ ምድር ኔሩ ማለት ነው ናፍቱ ዝነበርና የንመለስ እንተ ተዋሂሉ ታሪክ እንተልዕልና ካሊ ዘረባ ይኾን ለማሉሞ ምላሽ ትግራይ አልዋሃ ምላሽ ትግራይ አልዋሃ ምላሽ ሰጊሩ ዝመጸሉ ኃይለ ስላሴን ወዱ ነስፋሰን ወዶ ይኮነን ባይዞ ወይ አለን ይትመርጥዑ አለን እንዳወልኩ ዳዘ ይቅረብኩ ወስካ ሕዝምበር አብ ግራዋ ዝበሃል ኦሮሚያ እዩ ሚኪ ግራዋ ኸይደ አብይ ቤተ መንግስት ናይ ኃይለ ስላሴ ዝነበረለው ግራዋ ቤተ መንግስት ይለም የመስሪሕሞ ግን ቤተ መንግስት አይኮነን ተሰርሕ ንልጅ ኢያሱ እስር ቤት ተባሂሉ ተሰርሕ ዝገርመካ እዩ ቀሪጸየ ኖርማሊ ተምሰው አይንዳ ጎብነይኒ እንዳተዛረብኩ የቀሪጸ የለኒዩ ክነቅርበይና እንደም ሓቢርና ክነቅርበይና ብርግጽ በማሕርኛ የምዛረው ግራዋ ሰለስተ ዙር ምሕለው ግብል ለወቱ ቤተ መንግስት ሰለስተ ዙር ሓጹር ለዎ بمندق حتم اللي تحاطره ثلاثه زر اب انبايا بربعته وجن محلوي وارديا محلو نيرو وصيخا خعمال تبيته منغستي اندر جراوند لو تا اندر جراوند بتعمي زحلي تبوتا زحلي يكونن موقتي تا اندر جراوند جن بتعم زحلي بچو يبتحتي جيلا زبحال چولو بوي تحتيمو بتعمي قري حزي ابيته منغستي ابن هايل سلاسي بيت منغستي مكواننتي حتى نيرميم تايغيركوا موغزيت اندي خوين مجمريا ناتو موغزيت كوين حصان سلازنبرس ناتو موغزيت كوينو اندراسي خوين يزغلغل نير هايل سلاسي قدمي نغوس مخان نغوس نمخان سبعي حفتو سلازخونه نلجي اياسو نغوس نمخان نلجي اياسو اسيرو مخنياتو لجي اياسو اندحلوه ناي نغوس زري ود راس ميكائيل
እንዳሃለወ ንሱ ክነግሰ ይኽእልን ንዑ ኣሲሩ ግን ኣስሊሙ እዩ መናፍቅ ኮይኑ እዩ ገለታት ኮይኑ እንዳተባሃለ ዓፋር ምርዖሞ ሃዲሙን ዓፋር ከይዱስ ዓፋር ምርዖሞ ነይሮም ንውዑ ኣስሊሙ ይብሎም በጣም ጉዳጉድ ይስራሓሉ ዝነበረ እዩ ተኣምራት ይስራሓሉ ነይሩ ሕዚ ልጅ ኢያሱ ኣብ ግራዋ ተኣሲሩ ቤተ መንግስታዊ ነይሩ ማለት እዩ ሕዚ ተኣሲሩ ኣብ ዝነበረሉ እዋን ሰለስተ ዙር ምሕለው እዩ ሓለው ተቐሚጡ ብዓይኒ የጥንስዩ እንዳበለ እዩ ዝዛረብ ደቂ ኣንስትዮ ከይቀርቦ 40 እመት ረሓቃ ካብኡ ይብል ንምንታይ መሲሉካ ተተንኮሎም ንፍለጦ ኢለ እምበር ኣብ ኣስፋዋሰን እየ ዘለኹ ይረሳዕኹም እንት ኬዘ ሕዚ ኣሲሩ ወሎ ስልጣን ክሕዝ ይደሊ እዩ ሃይለ ስላሴ ምስ ሞተ ወዲ ራእሲ ኢያሱ ወዲ ልጅ ኢያሱ ስልጣን ከይሕዝ ልጅ ኢያሱ ከይወልድ ምእንታን ደቂ ኣንስትዮ ክቀርቦ የብለንን ብዝኾነ ይኹን ስሕተት ጓል ኣንስተይቲ ተቐሪባቶ መልክዕኛ እውን ስለ ዝኾነ ስሒብዋስ ቀሪባ ከይትወልደሉ ኢሉ 40 ክንድ መራቅ አለባችሁ በአይን ያስረግዛል ትጉዶም ራእዮ ዘይብሉ ወይ በአይንስ የጥንስ እዩ ልጅ ኢያሱ ኢሉ ሰዊኹ እንደቀ ኣንስትዮ ክጥይቆ እንተኸይደን ዋላ ቤተሰብ ብማዕዶ 40 እመት ርሒቐን ኤን ዝጥይቆ እንጀራ በግልግል ዝህባ ማለት ሕዚ መን ተኣቱ ነይራ ሓፍቱ ተኣቱ ነይራ ምግቢ ተብፅሓሉ ተሓቶ ትጥይቆ ሓፍቱ እያ ሰበይቲ ሃይለ ስላሴ ማለት ሰበይቲ ሃይለ ስላሴ ክትኣቱ ኸላ ናተይ ቀታሊ ንጉስ ጌርኪ ሓቂፍክ እንዳሓደርክ ገለ ኢሉ ንሓፍቶ ጥኒስዋ ይብል እንተነኣሰ ወደይ ክነግስ ምእንታን ኢሉ ንሓፍቶ ጥኒስዋ ይበሃል ታሪክ ንፍለጦ ቃል ብቃል ተሞ ጎብነይ ዓብይ ሰብኣዮም ዝነገሩ ንኸሪአኩም እዩ ንሓፍቶ ጥኒስዋ ኣስፋሰን ዝበሃል ወሊዳ ከም ወደሞ ይርእይዎ ነይሮም ሃይለ ስላሴ ከይድ ንዓደቦ ሃይሎም ንዓደዲ ሃይሎም ሰዲዶሞ ሃይለ ስላሴ ዓደቦ ዓደዲኦ ድራስ ሚካኤል ወሎ እዩን ወሎ ሰዲዶም ናይ ወሎ ገዛእ ገይሮም ኣቕሚጦሞ ኣልዋሃ ምላሽ ተሳጊሮም መፅዮም ጠቅልል ጠቀለለ እንዳተባሃለ ፌደሬሽን ኣፍሪሶም ኣይምን ኮንፌደሬሽን ኣፍሪሶም ናብ ፌደሬሽን ምስ እተውዋ ሓንቲ ግዝኣት ምስ ገበርዋ ንኤርትራ ራያ እውን ሕዲጎም ነስፋዋሰን ንወዶም ወሲኾሞ ማለት ንወዲ ሰበይቶም ወሲኾሞ ንወሎ በቶሪያሊቲ ንወዶም ሂቦሞ እዩ ግን ዝበሃል ግን ባዕሎም እዮም ቀቲሎሞ ይገርመካ ኣስፋዋሰን እውን ምስ ሞትኩስ ንወደይ ንእከለ ዝበሃል ወደይ እኸውርስ ንግስና ኢሎም ዝተዛረቡ ሃይለ ስላሴ ነተሓው ቀቲልዎ ኣስፋዋሰን ነቲ ክነግስ ተባሃለ ንሶም ከዓ ብመርፊ ኣውጊኦም ቀቲሎሞ ይበሃል ኩሎም ዘይነገስኾም ኢሎም ተሪፎም ኤኒዌይ ሕዝታ እዩ ኣልዋሃ ምላሽ ዝነበረ ከምዚ ገይሮም እዮም ነስፋዋሰን ይሆሞ ለማልሞ እውን ከምኡ ገይሮም እዮም ወሲዶሞ ንወልቃይት በጌ ምድር ነይሩ እንተኢሎሞ ምኒልክ ወሲድዎ ዝነበረ ናይ ሓፂር እዋን እዩ ካብ ሃይለ ስላሴ ናብ ምኒልክ ዘላ ግዜ እያ ሳውን ታሪክ ጠቂስካ ትምለስ እያ በጌ ምድር ኢሉ ግን ኣምሓራ ክብለ ይኽእል በጌ ምድር ዝበሃል ኣምሓራ የለን ዝብል ታሪክ ንሓዘ እየ ዝብል ዘለኹ እዚ ሕዚ ስለዚ ከምኡ ክብል ከሎ መከላከያ ግን ተሓቂ እዚ እዩ ሓደ ታሪክ እዚ እዩ እቲ ሓቂ ከዓ ካሊእ እንታይ እዩ ምዕራብ ትግራይ ሒዙልና ዘሎ ፌደራል መንግስቲ እዩ ኣምሓራ ኣይኮነን ፌደራል መንግስቲ እዩ ስለዚ ፌደራል መንግስቲ እንተኮይኑ ሒዝዎ ታርጌትና ኣብ ፌደራል መንግስቲ ይኹን ኩናት ንኽፈት ኣይኮነን ዝብል ዘለኹ ኦሮሞ ይኣኽሎ እዩ ኣምሓራ ይኣኽሎ እዩ ንፋኖ ምድጋፍ ንኦላ ምድጋፍ ተውሽጢ ዝኒሄ መንግስቲ ተውሽጢ ዝኒሄ ሰራዊት ተዘይደገፎ ትግራዋይ ደገ ዘሎ ግን እዚ ክገብር ክኽእል ኣለዎ እዚ ብድፍረት ንዛረቡ ምክንያቱ ክንህሉ እንደሊ ኢና ንባዕሎም እውን ከይቕልደሎም እዩ ዘሎ ሮድማፕ ዘይብልካ እንትብልዎ እንተለው ሮድማፕና ላዕላይ ሰማይ ክንረኽቦ ኢና የለም እንሄድበት አይታወቅም መድረሻችን አይታወቅም ምናምን መድረሻችንማ ያው ሰማይ ቤት ነው ከምዚ ገርዘባ ጨወለም ሰብኣይ እዩ ዝኾነ ኮይኑ ኤኒዌይ ተናይ ምዕራብ ትግራይ ተን ሰለስተ ነጥቢ ከም ኣይለን ሓዝወን ሓድሽ ነገር ንስ እዩ ትህድማ ጽቡቕ እዩ ይህደሙ ግን ስለዚ ሃደሙ ይቕነሱ ኣለዉ ማለት ኣይኮነን እንተኾነ ተም ዝሃድሙ ንሕና ኣነ ማለት ከም መንግስቲ ከምኡ ዋላ ተዘይተገበረ ተጋሩ ኮይና መንገዲ እውን ከምቲ ናይ ስደት መንገዲ እንዳኸፈቱ መንእሰይ ትግራይ ዘስድድዎ ዘለዉ ኣብኡ ካብ ዝሰርሑ ቶም ተጋሩ ስግረዶ ቢልካ ናይ ኤርትራ መንእሰይ ናይ ትግራይ መንእሰይ ናይ ዓፋር መንእሰይ ናይ ኣገው ናይ ቅማንት ናይ ኣምሓራ ካብቲ ከተስድድ ነዚኦም እጆኹም መኸተኹም ግበሩ እንዳበልካ ዘምፆ ዘሎ ሰራዊት እኮ ተውፅኦ ትኽእል ኢኻ ኣብ ኢትዮጵያ ካብ ምውጋእ ዓደድ ዓረር ካብ ምዃን ምውፃእ የድልየካ ኢልካ ከተውፅኦ ይትኽእል እንዲኻ
ንዓይ ክወቕሰኒ ይኽእል ከምዚኣ ትብል ነርካ እውን ክተብለኒ ትኽእል እያ ፅባሕ of course ህዝበይ ከድሕን ኣብ ዝኾነ ይኹን ፀግዒ ኮይነ ክሰርሖ ዝኽእል እንተኮይነ ንዓውፃእ ንሱዳን ኣብ ካምፕ ናይ ሸልተር ናይ ዩናይትድ ኔሽን ኣቲኻ ወርሒ ክልተ ወርሒ ክትከዲኻ ኢልካ እውን ተውፅኦ ፋሕብትን ተብሎ እዚ ክስራሕ ክእል ኣለዎ ንሱ ግን ባዕሎም ቶም ፀላእቲ እዮም ዝሰርሕዎ ዘለዉ ንሕና ዲና ከምኡ ክንገብሮ ነይሩና ንሶም ዝብል ግን ምርኣዩ ወሳኒ እዩ ዝብል እምነት ኣለኒ እዚ ክንገብር ኣለና ተነጥቢ ኣብ ምዕራብ ትግራይ ዝኒአ ሓድሽ ነገር ግን ነዚ ይመስል ክብል ደልየ